یار، میکوں کیوں بے عزتا کرائی ودے یار؟ مہراں دے ولیمے تے ڳیا میں، سیالاں دے ولیمے تے ڳیا میں، اسراواں دے ولیمے تے ڳیا میں۔ اڳلا ہݨ تھاݨے ویندا پیا ہے، موبائل چوری تھی ڳئے۔ یار، میرا نک کپائی ودے یار۔ مار گھتے استاد، مار گھتے بس۔ او کیویں؟ اے میݙے تے الزام لائی پئن۔ میں اتنا عرصہ تھی ڳیا تیݙے نال وداں، میں ہک موبائل چوری کونی چایا۔ استاد، میکوں جتھاں گھن ونڄ، میں قسم ݙیوݨ توں تیار ہاں۔ جیڑھے دربار تے آکھ، میں ہتھ رکھ ݙینا، میں موبائل چوری کونی چایا۔ پکی ڳالھ ہے؟ یار، پکی ڳالھ ہے۔ ہیلو، ملک فیضان۔ جی جی استاد، ایں ڳالھ کوں دفن کر، دفن کر، چھوڑ پراں۔ اے تاں میں تیکوں بچا چھوڑا ہے، اے ڳالھ ہݨ دفن تھی ڳئی ہے۔ اڄ توں بعد اگر میں تیکوں کوئی تیݙی شکایت سݨی، تیݙی میں ڳچی لاہ ݙیساں۔ استاد، پکی ڳالھ ہے، ڳالھ دفن تھی ڳئی ہے؟ جی ہاں، دفن تھی ڳئی ہے۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔